يا يابا الليلة نزلت روس السادة الأمجاد، والكرم سد بابه من راح الجواد. هذا ابو الهادي وحيد بمحنته، اويلي عليه والله وحيد بمحنته، يعالج بروحه وتقطع، يعالج بروحه وتقطعت كبدته، واللعين ام الفضل من سمته ام الجهل. الف وسف عليك يا باب المراد، الف وسف عليك، الف وسف عليك يا باب المراد. حضرت الشيعة بحزن وتشيع ببغداد، الشيعة افتقدوا إمامهم 3 أيام. شو باب الجواد ما يرضى ينفتح يا جماعة، شنو صار؟ رادوا يفتحون الباب، مقفول الباب. استأذنوا من صاحب بيت بصف بيت الإمام عليه السلام، قالوا له ممكن نعبر على سطح بيت الإمام نشوف، بركة الله باب مفتوح نصيح للإمام. صار 3 أيام الباب ما انفتحت. أذن لهم، صعدوا على سطح دار جار الإمام، ومنه إلى سطح داره وجدوه سلام الله عليه على سطح داره مسموما مظلوما. حضرة الشيعة بحزن وتشيعة، وصار ذاك اليوم يوم الفاجعة بغداد. يا ذا الفاجعة، بس ابو اليمة اللي ظل بمصرع. بس ابو اليمة اللي ظل بمزرعة وراسه يهدون الرجز هند وزياد. يا يابا ابد ما صارت ولا مرة جرى جسم عارم خضبه فوق ودمه ينزف من جروحه ومنحره، ولبست الدنيا على حسين الحداد، لبست الدنيا على حسين الحداد. باكر يومك يا أيها العزيز، بس أنا وجئنا.